جی۔ اچھا، جاتلاں تو مچھی کنن آئے ہو چچا اتھے؟ او نال سنگ کم لگے سے، سنگ آئے۔ نہر بندی ہوئی گئی ہے تو نہر کونی لے؟ بند ہوئی، او تو کونی، جیڑے پہلے دو ترے دیہاڑے جی جیڑے چکن۔ چکن جانی ہے نا، جال ہلن، جال انہاں جگہ ملیاں ہونیاں، جالاں آلیاں، اے رسیاں لائیاں ہونیاں نے، ایہہ گل ہے نا؟ جیڑے دو ترے دیہاڑے، پہلے دو ترے دیہاڑے۔ ایہہ اتھوں منگلا ڈیم نوں جانی ہے نا؟ ایہہ نکل گئی۔ ایہہ مچھی جانی ہے نا؟ ایہہ جا رہی ہے۔ چلو اللہ خیر۔ اچھا، جاتلے تو رکھی ہے دکان ہے جی؟ جی، جی۔ پل منڈا ہے۔ پل منڈا، پل منڈا، ٹھیک ہے۔ جاتلاں۔ جاتلاں پل منڈا۔ سیفی پینٹر۔ سیفی؟ پینٹر۔ پینٹر، ٹھیک ہے۔ انشاءاللہ مارساں چکر کدے ویڈیو شیڈیو بنانے تے آخساں نا جی۔ بناساں ویڈیو تساں۔ ماڑے نال اچھنا تے وی رگڑا لائی کنا۔ انہاں وی آخیا مولوی نے کم چلایا سب۔ چلایا جی، پچھے رہیے۔ اساں نی کامیابی نہیں ہوئی۔ شاگرد نہیں سن؟ عام دوست یار ہے یار۔ اچھا۔ دوست یار۔ کمے پھر شاگرد بھی ہو۔ آخا لگی جانا، نہ آخا لگی جانا، تھوڑی جاچ دسی میں تو نال کر۔ یہ کیا ہے؟ کیا ہے؟ مسعود احمد۔ لو جی جناب، اے بھائی ہن ملے سیفی صاحب۔ ماشاءاللہ بڑی اچھی گفتگو ہوئی ہے، بڑی گپ شپ ہوئی ہے، بڑی فنی گپ ہوئی ہے انہاں نال۔ تے اے پینٹر نا جی پل منڈا ہے، یہ گل ہے۔ تے اگر کوئی لکھائی کرانی ہوئے تے انہاں کول جناب رابطہ کرو۔ اے تے ساڑے میرپور آئے، ساڑے مہمان سن، ویلکم کرنے ہیں جناب۔ تے ہور خیر خیریت، ٹھیک ٹھاک؟ انشاءاللہ ملاقات کرساں تہاڈے نال۔ انشاءاللہ۔ اتھے تہاڈے تکنے ہیں جی۔ تسی جناب ہر چیز فن مولا ہو۔ انشاءاللہ۔ مولوی بھی آؤ، ٹیچر بھی آؤ، خادم بھی آؤ، امام بھی آؤ۔ تے گل ہے جی، بڑی گل ہے جی، بڑی گل ہے، بڑی گل ہے جی۔ لو جی جناب، یہ ٹیکنیکل پوائنٹ ہے جناب، یہ جنا تکو چمڑا کس طرح لاسی۔ چمڑا جناب تکو، اے تکو جی، واہ جی واہ۔ یہ جناب چمڑا لاسی کس طرح۔ اسی لو جی جناب، اے جناب کوئی سوئٹزرلینڈ نہیں، کوئی یورپ نا ملک نہیں ہے، اے اڈا لانچ ہے جی۔ اے روڈ پرانی ہے، پرانی تے نہیں ہے، تے بعد بنی ہے، لیکن اس نے جیڑی بنی ہوئی ہے، او پرانی ہے، او تھلے نیچے ہے۔ لہذا اے تکو جی کیسا ویو ہے اور کیسا نظارہ ہے۔ اے اڈا لانچ ہے جی، پہلاں سب تو آخری سرا اڈا لانچ اتھا اچھنا، اس تو اگے پھر پانی جوں جوں لینا جانا تے اڈا لانچ نیچے چلا جانا، چلے نیچے تو نیچے، نیچے تو نیچے۔ لہذا اے تکو پانی جیڑا نا، اے ڈیم نا پانی لہی گیا، لیکن اے پانی اتھے انہاں ٹویاں چ، اے انہاں تالاباں چ کھلی گیا، اتھے تالاب بنی گئے۔ تے انہاں نا جناب بھی بڑا پیارا ویو ہے، بڑا پیارا نظارہ، اور مچھی بھی اتھے انہاں وچ ہے۔ تے جلے مطلب ہے کوئی تھوڑی بہت جلے ٹائم بندے لگا، مقامی بندے اتھے جال لاسن تے مچھی پوڑسن، بڑی مچھی نکلسی۔ اجے اک مہینہ اک ہور اگر نہ پوڑن تے پھر جناب جیڑی چھوٹی مچھی ہے، اے بھی جناب بڑی ہو جاسی، وزن کری جاسی۔ لہذا جناب مچھی اتھے بھی بے شمار ہے، تے جگہ بھی بڑی خوبصورت، بڑی کمال نظارہ۔ تے اے جناب بائی پاس روڈ، اے نیچے تکو سبزہ ہی سبزہ، تے اس جگہ ہونی سی لکڑی والی مل، تے لکڑی والی مل تے ختم ہو گئی، کلاس فیکٹری او تے ختم ہو گئی ہے، لیکن یہ ہے کہ اس جگہ نا نظارہ تساں تکو، بڑا خوبصورت، بڑا حسین نظارہ۔ تے جناب او پریں گراں جیڑا نکا گراں ہے، تے اے جناب اے نال پاسپورٹ دفتر ہے۔ اے پاسپورٹ دفتر ہے، بالکل نزدیک پاسپورٹ دفتر۔ تے اس نے نزدیک ہی جناب ڈیپو ہے، ڈیپو او پریں ہے۔ اے تھوڑی جی ویڈیو تساں واسطے بنائی ہے، بھائی تکو اس نا تعارف، اس نا مطلب ہے جائزہ لاؤ تے انجوائے کرو۔ لہذا تھلے تکو کیڑا سبزہ اور بہت ہی پیارا سبزہ ہے۔ تے جناب بہت خوبصورت نظارہ، اور لوگ اچھنے نے سیر کرنے واسطے، کاراں آلے، گڈیاں آلے لوگ سیر کرنے، جگہ بڑی پرسکون ہے، آرام نال اتھے بہنے نے، فیملیاں وی اچھنیاں، آرام نال بہہ کے انجوائے کرنے نے۔ پرسکون ماحول ہے، کوئی شور شرابہ نہیں، کوئی اس طرح نی گل نہیں، کوئی خوف نہیں، کوئی خطرہ نہیں۔ تے جناب تساں وی آ سکنے ہو، فیملی سمیت آؤ، بیو، کھلو، اتھے نظارہ تکو، کیسا قدرت نا نظارہ اور کیسی خوبصورت جگہ ہے۔ اے جناب اڈا لانچ تے بڑی خوبصورت اور بڑی کمال۔ لہذا جناب اتنا کی ویڈیو پر اتفاق کرو، بس چھوٹی جی ویڈیو ہے، اسی کی تکی کے خوش بیو، انجوائے کرو۔ لہذا ہن جناب اجازت کنساں، خدا حافظ۔